السلام عليڪم يا علي مدد. پهرين ته توهان سڀئي ميڊيا وارا دوست ان جا احسان مهرباني لک جيڪو قرب توهان جا جو هي آيو توهان هتي هيترو مان عزت ڏني ۽ هي جيڪي منهنجا جهانگي وارا ماروئڙا آهن انهن جون به وڏيون وڏيون مهربانيون لک قرب منهنجي خوشيء ۾ گڏ ٿيا ۽ مون سان خوشيء منجهه جيڪو سو منهنجي هن جنم ڏينهن تي ۽ منهنجو هنن سان واعدو آهي مان هونء به هنن سان گڏ آهيان پر جيڪڏهن اسان کي ٿوري به غيرت هوندي ۽ منهنجي اولاد کي ته انشاء الله توهان سان توڙ جيڪو سو آخر تائين توهان جي لاء هر ممڪن مدد ڪنداسون توهان کي اڪيلو ڪونه ڇڏينداسون توهان اسان جي خوشيء منجهه هيڏي محبت ڏني انهي محبت جي موٽ ۾ انشاء الله تعاليٰ اسين توهان کي ڪنهن ڳالهه ۾ به ڪونه ڇڏينداسون اهي توهان جا وڏا وڏا مهربانيون لک قرب جو اسين ايتري عزت ڏني ته ۽ توهان جي ڪري ايتري عزت ڏني آهي ته انشاء الله اسين به توهان کي ايتري محبت ايتري ڏينداسون جو انشاء الله جيئن پنهنجي ٻچن کي ڏبي آهي اها توهان جون وڏيون وڏيون مهربانيون لک قرب اسان ۾ ٿورو به هوندو ته انشاء الله تعاليٰ توهان کي توهان سان وفا ڪنداسون. هنن جي سختيون اهي ئي سهون پيا جيڪر هنن ايف I آرون ڪيون ته پرو ڌاڙيل ته بهتري ڪونه جيتري به هونديون اهي اسان جي مٿان گل آهن جيڪر هنن جي مٿان اسان کي رت به ڏيڻو پيو ته ڏينداسون اڄ منهنجو خاص سائين سان به منهنجو ملاقات ٿي ٽيليفون تي رابطو ٿيو سليم باجاري به واعدو ڏنو ته انشاء الله تعاليٰ آئون ايندس هتي توهان وٽ چڪر ڏيندس ۽ وڏيري شجاع به چيو آهي گلاب پوٽو ايم اين اي جو ڀاء آهي ته انشاء الله اهي به ايندا ۽ اسان وس آهر انشاء الله حڪومت کي وقت حڪومت کي بس اهي جيڪو چونداسون بابا هنن جي واهه رکيو جيڪر انهن انشاء الله اميد به آهي اميد آهي سائين انشاء الله ڪندو نه ڪندو اسين هنن کي آباد ڪنداسون انشاء الله آباد ڪنداسون اسان هنن سان واعدو آهي هنن کي گهر جا ۽ جيڪي پر جيڪي سهولتون انشاء الله حڪومت کان وٺنداسون نه ته هڙان وڙان به انشاء الله هنن جي مدد ڪنداسون.